اللہ کرے کو تھوڑے جے چھتا کی رکھن جس کو گل پہ بجے او انکار کر کے محبوب بن گئے اے تکبر کر کے گستاخی کر کے مردود بن گیا انہاں دی گل ہو رہے گل ہو رہے تے گل مکائی جبنا شاہ جی ایک نعرہ چا ماریا ٹھیک ہے نا بھی نتیق شاہ صاحب آپ ہی میرے بالیا فرمیندے پہن بلیندے پہن بہن جی میں آکھا جناب ہوں میرے کل بڑا علم ہے اے بڑے بڑے علم آلے پہن لوگ سن دے ہی کوئی نہیں بات سمجھ آگئی نا حضور فرمایا چلو کل میں جھنڈا اس میں دیسا نشانی ہو دی اے وے بھئیو اللہ دے رسول نال پیار کرے دا اللہ دے اللہ دے رسول دے نال پیار کرے دا اذان ہو گئی میرے خیال دیواد کسی ٹیم سے ہی جی کوئی اذان جماعت رہے گا یا دوستو مختصر جامع ہونے چاہیے